في الحضر الظهر 4 وبعده ركعتين. در وطن میگه همراه حضرت صلی الله علیه و سلم همین پیشین 4 رکعت خونده فرض، بعدش 2 رکعت یعنی سنت ای. و صلیت معه فی السفر الظهر رکعتین و بعده رکعتین. در سفر میگه ظهر پیشین حضرت 2 رکعت خون خاصه، بعدش 2 رکعت یعنی سنت ای. و العصر رکعتین ولم یصلی بعده شیء. نماز عصر در سفر حضرت میگه 2 رکعت خوند، ارکفوشی چی نخوند. و المغرب فی الحضر و السفر سوا 3 رکعات و هی وتر النهار. نماز شام حضرت صلی الله علیه و سلم هم در وطن هم در سفر هم 3 تا میخوند. شام قصر نداره. و میگه و بعده رکعتین، بعدش 2 رکعت، اینم سنت است. این در سفر قبل رفته است. خب این حدیث ترمذی با اسناد حسن آورده است. امام طحاوی در شرح معانی الاثار عین همین حدیث آورده است با اسناد حسن، با دوام دارد. میگه و صلی العشاء رکعتین و بعده رکعتین. حضرت صلی الله علیه و سلم فرض خفتن 2 رکعت خوند، بعدش 2 رکعت اینم سنت است. برای علمای ما میگن که در سفر اگر در زمین باشی، فرق نداره که اون زمین خانه، مهمانخانه، یگون مچیت، یگون پلیانکای، سنت نمیخونی. لیکن اگر در حال حرکت باشی، در خر اسب شتر و ماشین و سامالیات، اگر نخوندی گناهگار نمیشه. این نمی خگه پد. اگر خوندی پر ثوابش میگیری، نخوندی گناهگار نمیشه. سنت پیغمبر چرا نمیخونی؟ عجیب ده. حضرت نه فقط سنت، نمازهای نفل در سفر میخوند. این همین نماز ضحی، نماز اشراق، همین را حضرت در مکه مکرمه روز فتح مکه بود گفت 8 رکعت خونده است. در صحیح بخاری بود دیگه. اما با قری سفر میکی خطت با مردم بابی میزنی اخی سنت پیغمبر اشکال نبخونی. فقط تأکیدچه گو میکنه. فقط در سفر تأکیدچه گو میکنه. سنت هست نه که معکده نیست، غیر سنتی بومداد. سنتی بومداد همیشه معکده است. ای حدیث عبدالله ابن عمر درباره اون که مثلا در سفر من همراه رسول الله بودم، همراه ابوبکر رضی الله عنه، بله، عمر، عثمان، که من ندیدم که مثلا رسول اکرم صلی الله علیه و سلم یا که همین شد خلیفه سنت رو خون برداشتن. همین روایات عبدالله ابن عمر تعارض دارن. همین روایتی را که من گفتم همین را عبدالله ابن عمر. عجیبش همین که در مصنف ابن ابی شیبه اومده است عبدالله ابن عمر میگه سنت خون. راوی وقتی که بر روایت خودش عمل نمیکنه دیگه ما اون روایت قبول نمیکنیم. خب سنت است. برای چی نمیخونده ایش؟ ما عجیب گپودا بخونی اگر گناهگار میشه. در سفر نخوندن سنت است. شو گپوی احمقانه است. سبحان الله. شرایط بده است، امکانیات بده است، حضرت میخونده است، شما نمیخونم. با ای همین خودی عبدالله ابن عمر روایت اومده گیه. یعنی حدیث دکی ضعیف است. کدام حدیث؟ همین که ندیده میگه. نه ضعیف نیست. ای حدیث محتاج بهی است. نه که میگم که حدیثو مختلفن. حدیثو در متنشو تعارض دارن. اینجا میگه حضرت خوند، اخفاش نماز خوندم. اونجا میگه نخوند. یک روایت دیگر اومده است تولی عبدالرزاق روایت میکنه، میگه عبدالله ابن عمر در بلوی شتر در یک کاروان می اومدن، در یک موضع میگه همین در یک هم تا یک میدانچه شد، شترش یک دور تو داد تا یک چرخش زد. بعد در هم یک موضع یک شنوندش. ها یک جدا سرش خم کرد. سبحان الله، سرش خم کرد. بعد شتر شنوند 2 رکعت نماز خوند. بعد سوالش کردن مردم، همین کورای صحابه را میدیدن سوال میکردن. اینطوری سوال میکردن. بعد گفتن که چطور کردی و صحابه پیغمبر؟ گفت همراه پیغمبر صلی الله علیه و سلم اومده ببینید مغزیده همینجا یک درخت بود. شاخهای زیاد داشت. حضرت با شتر میگه که هم درخت یک چرخ زد. همون جایی که من سر مخم کردم همونجا یک شاخش کشول بود میگه. اگر سرش خم نمیکرد سلاش ای سرش میغلطید. حضرت همونجا سرش خم کرده بود. من همونجا سر مخم کردم. بعد میگه شتر خوب بود 2 رکعت نماز خوند. بعد گفتن اون زمان درخت بود، شاخ داشت. ولی نه درخت نه شاخه چیکار میکنی؟ گفت دیدم که پیغمبر صلی الله علیه و سلم کرد میکنه. اویل کریم مستقیم با سند دادن. عجیب ده. کاری که پیغمبر تأکیدی در تأکید گفته است. حضرت ابوالای شتر سور نماز نفل خونده میرفت.
намегуфт ки ин сафарай дар сафар ҷун табояд ғам накӣ ғайри фарди чира нахӯрӣ мегӯ дар рӯзи фатҳи Макка оли ҷанг тамом нашидааст бо мушрико ҷанг рафтестай ӯ меҳонӣ апай ҳазрати Али ривоят мегирад дар саҳиҳайн омадагияи ҳадис ҳазрат 8 ракат намози зуҳо хонд ин намози зуҳо ягон ҷои шак нестай ки аи суннатҳои муаккада хеле мартабааш пастарай ба нахондани зуҳо ҳичи ишкол нестай не ки тарки суннати муаккада агар чанде ки азобу уқубат ба оташам ки надошта боша як даҳшати аз ин сахтар аст хавфи аз шафоати пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам маҳрум шудан меравад дар инҷа барои ҳазрат мегӯяд ман тарака суннати лам янал шафоати ҳар касе суннати мара тарк мекунад қасдан аз шафоати ман маҳрум мешавад ин ҳамин ихтилофое ки дар мазҳабо омадааст ё худ ба худ омадагӣ нестанд яъне ҳамин соҳибои мазҳаб ҳамин ихтилоф айхшо набурованд ҳамин ихтилофҳо мераванд ҳамаш ба ҳамин соҳобаҳо мерасанд ин ҳамин ихтилоф дар замони соҳоба буд яташ як хел гуфтагия яташ як хел гуфтагия аммо ҳама ихтилоф дар фуруъотай ягон ҷо дар усул ихтилоф нест дар ҳамин мелучодай ихтилоф мақсад коре мешид як кас як хел мегуфт ҳазрат мегуфт асабта дуруст гуфтӣ дуруст рафтор кардӣ як каси дига як кори дигарам мекард меомад мегуфт асабта дуруст рафтор кардӣ хеле ҳолатҳо шидааст як кас ба зоҳир амал кард ҳазрат гуфт як гурӯҳ гуфт асабтум а як гурӯҳи дига қазо нашава аср гуфта асра хундана барафтан иёшам гуфт асабтум сабабаш чӣ буд барои чи ҳазрат саллаллоҳу алайҳи ва саллам ин кора кард барои он ки ин дин илмай як чизи шах шуда мондагӣ нестай агар ҳамин ҷошда ки қарор кунад халос догма мешавад илм бояд пеш бирава барои он ки пеш бирава баҳс дора роҳҳо дора кофтуковои илмӣ дора ҳамин овадидай ҳамин қадар латифу тозаву покизай ай ҳаракат ки монда як ҷо истоди суд мутлоқ мешавад ҳамин динам ҳамин хелай дин бояд ҳаракат дошта бошад ҳамин аслан табиат кораш ҳам яёхӣ ҳама чиз бояд дар ҳаракат бошад мақсад ки агар ҳаракат ки набоша ҳамун чиз барҳам мехӯрад догма мешавад шах шуда мемонад барои ҳазрат саллаллоҳу алайҳи ва саллам ҳамира кам кам дустгирӣ мекард ҳазрати Умар як одам Қуръон мехонд ай кашталаш гирифт кашида ба пеши ҳазрат овард ӯ ямара ҷазир кард ино дуруст мехонад шахс аз бани Тамим буд ҳазрат гуфт ку бихон хонд гуфт туре хонди дуруст ё Умар ту бихон ҳазрати Умар хонд гуфт ё Умар турам хонди ё Умар гуфт инна ҳазал Қуръон унзила ала сабъати аҳруф ин Қуръон бар 7 ҳарф нозил шудагиай ака баъдан ҳамин ҳазрати Усмон ғайрат карда ҳамин 7 ҳарфа дар як расмалхат ҷо кард набоша ин ба 7 ҳарф нозил шудагиай ин мақсад дар фуруъот баҳс хеле зиёдай баҳсҳои модар бо биби Оиша бо ибни Аббос баҳсҳои модар бо биби Оиша масалан бо Абу Ҳурайра баҳси Аммор ибни Ёсир дар масъалаи таяммум ба ҳазрати Умар хеле зиёданд ихтилофҳо ҳазрати Абу Мусои Ашъарӣ як савол додан ҷавоб гуфт омадан назди Абдуллоҳ ибни Масъуд гуфтан ҳазрат Абу Мусоро савол кардем хеле гуфт ғалат мекард дурусташ ин хеле бо хестан пеши рафтан ки мардактира мега ғалат мега дурусташ хеле ҳазрат гуфт ло тасъалуни модома ҳада ҳабр фикум модом ҳамин олими калом дар байни тура мара савол накунӣ масъаларо ӯ олимтарай ӯ донотарай соҳобо ихтилоф доштанд ихтилофи илмӣ буд ихтилофшу монҷар ба кинаву кудурату фитна набуд анамо ихтилофҳо буд ки фиқҳ ба ин дараҷара омадааст ин бача ба худо ақлда мегирад ягон юриспруденсияи дунё ҳамин хел суфтае ки ҳамин фиқҳи исломӣ аст хуб нестай агар кард ай 7 то 3 сола ай 7 то 3 сола исломи тарӣ надорад конкретна ҷавобаш конкретна дар бараш омадагие анами ихтилофҳо сабаб шиданд ки ҳамин мушикофӣ кардан кофтан то ҳамин дараҷаро суфта шид агар ки намешид ҳамин як қавл мешид хеле аҳамият намедоданд мардумон ина то ба имрӯз нигах не ҳамқа тафсир менависанд ҳичи бояд тафсири нав меша бачаи гапоша ина нав фаҳмидем ҳамин бухориро шарҳ метан то имрӯза 81 шарҳи бухорӣ чоп шидааст шарҳҳои калонро дар назар дорем лекин то имрӯза ина бояд шарҳи дига мешавад ин бача ина чизоша нюансоша мо намедонистем инав пайдо шид ислом ҳамин як қоидашт барои илмай
علم قویدش هم میای وش الشعراء يتبعهم الغاوون ألم ترى أنهم في كل واد يهيمون وأنهم يقولون ما لا يفعلون. اینا یو پیروی میکنن. این مردمی مقصد همی کوچگی و اینمی دایدو نمیبینی میگه که هر سه میگردن لاک لاک و شاعرای عرب مقصد قصیده میگفتن میگشتن شهرها میگشتن یارمارک‌ها دا اشتراک میکردن و این شاعرها میگه یک پیرا میگه که کردگی نیستن هم کرونا میکنن این مبالغه قطعی میگن. هندی ای خطیل عربی نام سوره را شعرون این نامگذاری سوره ها در زمان حضرت عثمان رضی الله تعالی عنه شروع شده است. هم یک اپیزود مشهورترش معروفترش در ذهن ماندهش میگیرن. سوره بقره را ببینه او صدها موضوع داره. میگم قصه همون گاو و قوم حضرت موسی و همون زنده شدن همون آدم که اومده است همون سوره را نامش بقره موندن. اینا خیلی هیده. ولی همین آیات ها سبب نجات فرزدق شدگی هم. یک شاعر عرب بود نامش فرزدق در دوره امویه بود به حد شاعری با قوت های دیواناش هم ولی هستن بسیار گبزن بود است شیردل شجاع بود پاچه ها را دروش و گپی حق همه گفت است ولی اون قدوسش نمی داشتن یعنی حجازه نمتری چی بود است ولی بعضم دمی کنال کریمه باشه والله علم یا که ویسال حق باشه یا چی میمونن همون قصیده فرزدق در وصف امام زین العابدین گفته است امام سجاده اون میمونن میگه در موسم حج هشام ابن عبدالملک خلیفه همون شاه اموی خودش حج میروه همین قصه میکنه که همون حجر الاسود استلام کنه نمیشوه آدم به حج زیاد نمیشوه مردم تید نمیشوه در اونجا اجازت نیست که مجبوری مردم تید کنی اسلحه رو وردن ممکن نیست در حرم بعد بفرم میشوه یک جدا یک کرسی را میورن میموننش میشینه و نگه داره نگه میکنم یک آدم همتری یک مسلمانی صاحب جمال ریشی سیاه شروع داره همین میوی هر وقتی در نزد همین حجر الاسود میرسه اوی میشوه همه میروه این همین مردم خچون مقصد راه اوی میکنن میروه استیلو میگه در همین 7 دور 7 بار استیلو میکنن و یه حیوان میشوه میگه این کیه من فرزدق در پیش استودگی های و میگه تو نمیدونی همین راه که کیه خورشیده نمیبینی بعد این شخصی هسته که ایرا جدش پیامبر محبوب محمد مصطفی صلی الله علیه و سلم است این آدمی هست که بابا ایرا علی مرتضی میگفتن خلیفه راشد ایرا ببیشا فاطمه زهرا میگفتن ایرا پدرش حسین مجتبی میگه همه کی میبره و میره به حد قصیده چیه هم تو رنگی به خشم میگشه اون کم کم در همون کانال میمونن همین فرزدق یه روز در پیش هشام یک قصیده ش خود است یک میگه و کانت بجانبه یا مسرعات فکنت اخذ اغناق الختان از ده طرفم انا مسرعات زنای صاحب جمال خواب بدن کاری من تا سهر همین بند ایزاقشایی بده کم دقلم شوم طریب مقصد شاعر ده اخی و میگه کلا برگه تکرار کن با میگشت 4 بار هم طریب تکرار میگه و میگه بدبخت را قتل دوجیب شید تو خودت اقرار کرده که زینو کردم 4 بار دیگه تصدیقش کردی تو را باید قتل کنیم نمیگه قرآن میگه ایره ایسری من برداشتگیه و میگه چی؟ و همین اویت ها بخون که خدای تعالی گفته است که انهم یقولون ما لا یفعلون یا میگه پیرا میگن که کردگی نیستن ما هم دهن داریم هم تا دهن مقدمه گیر نباشه هیچ خوب هیچ بونه میوید میگون ساعت هم نهانیم شده است حضرت أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى
الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير صدق الله العظیم. من گرچه گناهگار و بدم یا الله از درگاه خود مکن ردم یا الله. گفتن که این همه عصیان و گناه چه کنم؟ گفتی که بیا من آمدم یا الله. یا رب اگر نگذری از گرم و گناهم چه کنم؟ یا رب اگر نگذری از جرم و گناهم چه کنم؟ ندهی گر بدری خش پناهم چه کنم؟ گر برانی و نخوانی و کنی ناامیدم بکی رو آرم و حاجت زی خواهم چه کنم؟ بار الها کرم مرحمت بر من کن کاروان رفته و من مانده براهم چه کنم؟ ای خالق ارض و سما ای رازقی شاه و گدا کردم بس جرم و خطا استغفر الله العظیم. کردم گناهی به عدد دانم که بد کردم چی بد وردی زبانم ای احد استغفر الله العظیم. چندان که کردم توبه ها صادق نگشتم بر وفا زین فعل بد ای پادشاه استغفر الله العظیم. در حب دنیا روز و شب سرگشتم من در طلب یا رب مکن بر من غضب استغفر الله العظیم. داری تو چون جان در بدن ناحق زبان در دهن هر دم بگو مسکین حسن استغفر الله العظیم. اللهم صل وسلم وبارك عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمین. الله تلاوت شده کلامی بزرگت را ثواب این نعتوی را که چیزی را که به خطا میکنه به فراموشی میکنه یا مجبورش میکنن که فلان کار بکن اما گناه ها را در میگذاره. خدا بزرگه.